سر، بہت شکریہ۔ اے ویڈیو جناب چکوال توں ذیشان وی ݙیکھسن، انہاں واسطے ذیشان وی ݙیکھسن۔ ساݙے دوست ہن، ہک اتھے اپݨا نا، ساݙے دوست ہن، رانے، پورے اساں رات کرݨ ݙیساں۔ ریاض ݙسیسی، انہاں دا تعارف کراؤ۔ ریاض، او دوست دا ناں ݙسنا اپݨا۔ او ہے عباس سواگ صاحب۔ کیڑھا ناں جی رانا صاحب؟ عباس سواگ۔ سواگ۔ عباس سواگ صاحب۔ اساں تہاݙے کول آندے پئے ہاں۔ ساݙا کوئی اس نال مقابلہ کونی، اساں مہمان ہاں، چاچے ہاں، بھرا ہاں۔ لیکن اگر ساݙے تے پو ڳیا تاں وت اس دا علاج کجھ کرݨا پوسی۔ ہاں، ہاں، اس دا علاج کرݨا پوسی جو کپو ویندے۔ عباس صاحب، اے تساں سیاݨدے ہو، یقیناً سوشل میڈیا تے تساں ٻہوں ایکٹیو ہو۔ مشتاق رانا صاحب ہن، میانوالی دے نامور شخصیت ہن۔ بہت شکریہ، اللہ تہانوں سلامت رکھے۔ ساݙے نال جیڑھا برا حال ہی کرو، خیر ہے۔ صرف جیڑھا اخلاق دے دائرے اچ حکومت، ساݙے ادارے، ساݙے لوگ، انہاں دے خلاف نہیں۔ ہاں۔ کہ جا کے جا اساں راہوݨا ہی ہے، ٻاہوݨا ہی ہے۔ طریقے نال چلدے ہن، جیں مستری ہک اٹاں لیندا آندا ہوندا ہے۔ تے اگر او بے گرے تھیسو، بے سرے تھیسو، تاں وت اساں تاں بندے لبھیندے ہوندے۔ عباس کہیں ݙیہاڑے حاضر تھیویں، مشتاق بھائی نوں نال آݨ کے نا۔ اے رانا مشتاق صاحب، تساں انہاں نوں ساݙے قابل احترام ہے، افسران اعلیٰ، اللہ پاک خوش رکھے، ساݙا علاقہ ہے جناب، سوہݨی مچھ والے جناب۔ اے جے فوٹو سیلفی تے وی ہوندے لال۔ دکھ ماری نہیں۔